رجائي يا رجائي يا رجائي يا رجائي يا رجائي. دعاء جماعة ربي سنو دعاء إبراهيم بيغنبرة عليه الصلاة والسلام كاتيك لسورة الشعراء أفرمي ربي هب لي حكما وألحقني بالصالحين واجعل لي لسان صدق في الآخرين واجعلني من ورثة جنة النعيم واغفر لأبي إنه كان من الضالين ولا تخزني يوم يبعثون. إبراهيم پیغمبر علیه الصلاة والسلام که ناصرا و باباوچی پیغمبران افرمی ربی هبلی حکما ای پروردگارم دانایو زانایم پی ببخشا و الحقنی بالصالحین و بمگینا بپیاوچاکان و بمخل ریزی پیاوچاکان و اجعل لی لسان صدق فی الاخرین و وام لی بکا لسر زبانی خلکانی کل دوای خون دین بردوان بچاک باسم بکن واجعلني من ورثة جنة النعيم اي پروردگارم وام لبك كوا بهشتي خاو الناز نعمت بميلاد بقر مبرم بكوي واغفر لأبي اي خواي پروردگار لباوكم خوش بإنه كان من الضالين سنك باوكم يشك لو كساني للريزي قم رايانا ولا تخزيني يوم يبعثون. يا ربي خواي پروردگار لروجي قيامتا سرشوري صاحي حشر ممنكي يا رجائي.